جیکب آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں ہور ءَ پد موسم وشنود بوتگ، ساچی زور گیش بوتگ۔ تحصیل ٹھل ءُ گڑی کیرو ءَ ہم ہور بوتگ، ہور ءَ پد لین ءِ فراہمی معطل، چرشی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ جیکب آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں ہور ءَ پد موسم وشنود بوتگ، ساچی زور گیش بوتگ۔ تحصیل ٹھل ءُ گڑی کیرو ءَ ہم ہور بوتگ، ہور ءَ پد لین ءِ فراہمی معطل، چرشی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ جی بشیر، اود ءِ موسم ءِ جاور حال ءِ درگت ءَ اے جے اپڈیٹ آں۔ جی بالکل، جیکب آباد ءِ کش ءُ گوراں کستیں، تعلقہ ٹھل بی یا گڑی کیرا بی، جیکب آباد سٹی ہم تمام بات کستیں، یک کلاک ءَ گوستیں کستیں موسلادھار طوفانی بارش لگے۔ بارش ءِ وجہ ءَ کستیں جیکب آباد ءِ تمام فیڈر کستیں ٹھپ بیت شتگاں۔ ہمائی وجہ ءَ کہ مخلوق ءَ کستیں مزنیں مشکلات آں دیم دیگی کپگ ءَ۔ جنہیں کہ اگر میونسپل ما ہبرا کنوں تو میونسپل ءَ کوئی خاطر خواہ جوائیں اقدامات نہ دیگ بیتگاں۔ حالانکہ محکمہ موسمیات طرفا دیم ہفتہ ءَ پیش کستیں ہمے پیشن گوئی کتگ کہ ہمے سر ہمے وڑے کستیں موسمی کستیں طوفانی بارش بیت، لیکن ہمے خاطر کوئی خاطر خواہ جیکب آباد شہراں کستیں اقدامات نہ زیرگ وجہ ءَ ہمے حالانکہ بارش بیگ ءَ کستیں مردم کستیں ہمائی انجوائے کناں، لیکن بدقسمتی ءَ گوں اے ہندی مخلوق کستیں مزنیں جنجالاں تہا کستیں ہما مبتلا بیگ ءَ انت۔ تاکہ روڈانی سرا تقریباً ہماندا نکاسی آپ جوائیں نظام نہ بیگ وجہ ءَ برزائی ہور ایں، جہلائی کستیں نکاسی آپ روڈانی سرا پٹا چہ گیش کستیں آپ اوشتاتی۔ مخلوق ءَ آگ روغان دے مزنیں کستیں مشکلاتاں دیم دیگی کپیں۔ جی بانک۔ باز باز منتوار۔